السلام عليكم تلميذات وتلاميذ سنة تانية بكالوريا، مرحبا بكم في هذا الفيديو ان شاء الله. غنحاولوا نديرو لا كوريكسيون ديال لا سيري نيميرو 1 concernant les ondes mécaniques progressives. على بركة الله نبداو بالexercice 1. قال لك la figure ci-dessus représente la propagation d'une onde le long d'une corde. Elle représente l'aspect de la corde à l'instant Tm qui est égal à 40 millisecondes, sachant que la déformation commence à partir d'une source à l'instant T égale à 0. Donc, مع هاد l'énoncé ديال التمرين دونك شنو نقدروا نفهموا بلي à t égale à 0 on a créé une perturbation ولا à t égale à 0 donc انطلقات واحد لوند à partir ديال واحد la source S. d'accord. دونك هاد لوند بيان سور راه كتمشي او لونغ ديال هاد الحبل هنا. هاد ليماج هادي ولا هاد المظهر ريبريزونت كوا. دونك كتبين لي المظهر ديال الحبل في لانستون تي ام ايكال 40 ملي سكوند، بمعنى اللحظه فين وصل لو فروندون. دونك لو فروندون هو هاد البوان هادي، اللحظه فين وصل البوان ام. داكوغ. Donc, هنا شنو يعطيني؟ donc une règle qui représente quoi? Donc représente la distance parcourue par l'onde. D'accord. Donc question 1, quelle est la nature de l'onde? Donc est-ce que cette l'onde est longitudinale ou transversale? Et justifiez votre réponse. Donc question 1, l'onde c'est une onde longitudinale ou l'onde transversale. d'accord. دونك كيما شفنا في الكور بلي ملي كنكريو واحد لوند في واحد الحبل، دونك هاد لوند ساجي دون لوند ترانسفيرسال. علاش ترانسفيرسال؟ باسكو دونك لا ديفورماسيون est perpendiculaire à la direction de propagation. d'accord. Donc la nature de l'onde Donc voilà, donc la onde est transversale car la direction de propagation est perpendiculaire à la direction de perturbation. Donc voilà la démonstration, donc on a justifié la réponse. Donc question 2, déterminer l'instant T. À l'instant T, les points qui se dirigent vers le bas ainsi que ceux qui se dirigent vers le haut. Donc بمعنى نورمالمون خصو يقول لنا في لانستون تي ام. دونك في لانستون تي ام هي هادي. دونك شنو هما لي بوين دونك اللي غيطلعوا الفوق وشنو هما لي بوين اللي غيهبطوا لتحت. داكوغ. دونك نقدروا نجاوبوا سوف نبدا نطابلو على هاد الكيسيون هذا.
Donc voilà, donc les points LND, donc point S, le point A, le point B, le point M. D'accord? Donc d'abord, à l'instant TM, donc l'onde وصلت ليا le point M. Puis après, donc نبداو بالبوان الاولى donc البوان اس. d'accord. دونك بالنسبه للبوان اس واش غطلع فيغ لو ولا فيغ لو با ولا غتبقى في بلاصتها. دونك شنو كنلاحظ باللي البوان اس راه نورمالمون راه في الانستون تي ام دازتها لوند، بمعنى دونك الا كانت لوند الا كانت الموجه داز لو بوان اس، بمعنى شنو يوقع للبوان اس؟ ما يوقع ليها والو، دونك كتبقى في بلاصتها. دونك الي ايموبيل، دونك البوان اس اي ايموبيل يعني ما غتحركش البوان اس. دونك بالنسبه للبوان ا، دونك حتى البوان ا دونك سي لا ميم شوز. دونك بالنسبه للنقطه ا دونك لوند راه دازها. داكوغ. دونك البوان ا راه دازها لوند، دونك حتى هي ما يوقع ليها والو، دونك حتى هي الي ايموبيل. داكوغ. دابا بالنسبه للبوان بي، دونك البوان بي كيما كتلاحظوا دونك راه فيغ لو هون. دونك شنو غيوقع للبوان بي؟ دونك غتحاول البوان بي ترجع لبلاصتها. داكوغ. دونك شاك بوان كل نقطه مثلا شنو تيوقع ليها؟ راه كتطلع الفوق وكترجع لبلاصتها. دونك البوان ا غترجع لبلاصتها، بمعنى دونك il va se déplacer vers، غتهبط لتحت. دونك لو سونس دو ديبلاسمون الي vers لو با. دونك vers لو با يعني غتهبط لتحت. الوغ دابا النقطة ام، دونك النقطة ام يلاه وصلتها الموجة. دونك مني يلاه وصلتها الموجة دونك شنو يوقع ليها؟ دونك غادي تطلع الفوق. دونك قلنا اي بوان اون فوا كتوصلها الموجة كتطلع الفوق وكترجع لبلاصتها. دونك النقطة ام يلاه غتوصلها الموجة دونك شنو يوقع ليها؟ دونك غتطلع الفوق وترجع لبلاصتها. دونك بمعنى il va se déplacer vers le haut، دونك يعني غتطلع الفوق. دونك vers le vers le haut. Très bien. Donc ils sont trois de calculer la vitesse de propagation de l'onde le long de la corde. Donc كيفاش غنحسبوا هاد la vitesse هادي؟ Donc qu'est-ce qu'on va faire؟ Donc باش نحسب السرعة دونك نرجع على définition ديالي ديال la vitesse. Donc 3. Donc شحال كتساوي la vitesse؟ Donc la vitesse égale à la distance parcourue sur delta t. D'accord. Donc شنو هي دي؟ سي لا ديستونس باركوري بار لوند، يعني المسافة المقطوعة باش توصل للنقطة ام. دونك شنو هي لا ديستونس باركوري؟ دونك دي نقدر نكتبها دي هي اس ام. دونك ديما كنمشي كنشوف الفروندوند. الفروندوند فين عندي في النقطة ام. دونك خصني نحسب لا ديستونس من لا سورس حتى للمقدمة ديال الموجة. داكوغ. شنو هي دلتا تي؟ دونك هي المدة الزمنية المقطوعة من طرف الموجة باش توصل لنقطة ام. دونك شنو هي المدة الزمنية؟ هي دلتا تي. وشنو هي دلتا تي؟ هي نقدر نكتبها هي تي ام موان تي زيرو. داكوغ. دونك شحال هي اس ام؟ المسافة اس ام باش نحسبها بالمسطرة. دونك الا حطينا من نقطة اس حتى لنقطة ام دونك شحال عندي سنتيمتر؟ دونك نورمالمون الا جيت هنا المسطرة دونك تقريبا عندي 16 سنتيمتر. داكوغ. دونك سي دونك 16 سنتيمتر، ولكن فيت اتونسيون دونك السنتيمتر خصني نحولو للوحدة العالمية ديال الأطوال دونك اللي هي لو متر. دونك باش نحول من السنتيمتر للمتر دونك كنضرب فوا 10 على بيسونس موان 2. متفقين؟ دونك انا عندي تي ام. دونك شنو هي تي ام؟ دونك تي ام هي 40 ملي سكوند. دونك ديجا عطاونا بلي تي ام ايكال 40 ملي سكوند. دونك غتكون عندي هي 40 والتي زيرو هي سي زيرو. دونك 40 موان زيرو. ولكن هنا عاوتاني خصني نحدي راسي لحقاش عندي لو طون بالميلي سكوند خصني نحولو للسكوند. دونك باش كنحول ميلي سكوند لسكوند خصني نضرب في 10 على بيسونس موان 3. داكوغ. دونك الا درنا الحساب دونك شحال غنلقاو؟ دونك غنلقى بلي لا فيتاس ايكال دونك لا فيتاس ايكال ا 4 متر باغ سكوند. السرعة كتساوي 4 متر في السكوند. مزيان.
Donc, question 4. Pendant quelle durée un point de la corde est-il affecté par le passage de la perturbation? دونك باش نجاوب على هاد الكيسيون، دونك هاد الكيسيون نقدروا يحطوه بصيغه واحده اخرى اللي هو مثلا يقول لك calculer donc question 4 calculer la durée de la perturbation. بمعنى شنو كنقصد بهاد لا ديغي دو لا بيرتورباسيون؟ دونك باغ اكزومبل مثلا لندن غتوصل ليا البوان ان، دونك شحال هي المده الزمنيه ولا شحال هي المده الزمنيه باش ديك البوان ان توصل ليها لا بيرتورباسيون ودوزها مثلا البوان ان. دونك هنا اون فوا غتوصل على لا بيرتورباسيون شنو يوقع ليها؟ دونك غتطلع الفوق وترجع لبلاصتها. دونك هذيك لا ديغي دو لا بيرتورباسيون يعني شحال هي المده الزمنيه باش ديك البوان تطلع الفوق وترجع البوزيسيون انيسيال ديالها. دونك اول حاجه باش نحسب هاد لا ديغي دونك خصني نرجع للإكسبرسيون ديال لا فيتيس. دونك اون ا دونك غنقول في ايغال دي بريم سور دلتا تي بريم. دونك شنو هي دي بريم؟ دونك دي بريم هنا سي la longueur de la perturbation. Ou delta t', c'est la durée de la perturbation. Donc شنو هي دي بريم؟ دونك دي بريم هي هاد المسافة هادي، دونك مسافة ما بين مقدمة الموجة ومؤخرة الموجة. Donc le front d'onde et le début de la onde. Donc دي بريم هي هاد المسافة هادي من هنا حتى لهنا. دونك هادي هي دي بريم. دونك هادي هي دي بريم. دونك إلا لاحظت هنا في المسطرة دونك شحال هي دي بريم؟ دونك عندك كل تدريجة فيها 1 سنتيمتر، يعني من هنا حتى لهنا عندي 1 عندي 2 عندي 3 سنتيمتر. دونك دي بريم غتكون فيها هي 3 سنتيمتر. داكوغ. دونك انا علاش تنقلب على لا دوري دو لا بيرتورباسيون. دونك دلتا بريم، دونك دلتا بريم شحال غتساوي؟ دونك دلتا بريم غتساوي دونك هي دي بريم سور في. on va faire l'application numérique. دونك دلتا تي بريم دونك شنو هي؟ دونك دي بريم قلنا هي 3 دونك 3 fois 10 à la puissance moins 2 sur la vitesse اللي هي 4. داكوغ. دونك إلا درنا l'application numérique دونك دلتا بريم دونك شحال غنلقاها كتساوي؟ دونك دلتا بريم دونك 3 على 4 دونك هي 0.75 في 10 أس ناقص 2 سكوند. داكوغ. دونك هذه هي دلتا بريم. مزيان. دونك شنو معناتها؟ دونك خصني واحد المدة زمنية كي يقال 0.75 في 10 أس ناقص 2 باش هاديك البوان توصل ليها لوند او تسالي لوند. Très bien. Donc question 5. Donc à quel instant s'arrête le point M؟ يعني قال لك شنو هي اللحظة شنو هي اللحظة ولا شنو هي المدة الزمنية اللي البوان ام غترجع لا بوزيسيون انيسيال ديالها. دونك في اللحظة تاع ام شنو عندنا هنايا دونك في اللحظة تاع ام شنو قلنا بلي البوان ام غتطلع فيغ لو هون. داكوغ. وغترجع البوزيسيون انيسيال
ديالها. دونك شنو هي المده الزمنيه باش ديك البوان ترجع لبلاصتها ولا تحبس. دونك هنا شنو غنقولوا؟ دونك شنو قلنا باش واحد البوان تطلع الفوق وترجع لبلاصتها؟ دونك خصني اون ديغي ولا خصني واحد المده الزمنيه كتساوي 0.75 في 10 اس ناقص جوج. داكوغ. دونك الا بغينا المده الزمنيه فوقاش غتحبس، دونك شنو خصنا نديرو؟ دونك تو سيمبلومون غنديرو تي ام بلس كوا بلس هاد المده الزمنيه. دونك كيسيون 5. دونك كيسيون 5. دونك شنو غنقولو؟ دونك لانستون qui s'arrête le point M, غنسميها مثلا غنسميها T. donc l'instant où le point M s'arrête, donc غنسميها T. donc شنو هي تك TM زائد دلتا T بريم. d'accord. دونك تي ام هي تي ام شنو هي؟ دونك تي ام كانت البوان ام حابسه. دونك شنو غيبقى عليها؟ غتطلع الفوق ترجع لبلاصتها في واحد المده زمنيه كي ايكال ا دلتا تي بريم. دونك ابليكاسيون نيميريك. دونك تي ايكال كوا؟ دونك تي ام شحال قلنا؟ هي 40 ملي سكوند. دونك 40 في 10 اس ناقص 10 اس ناقص 3. داكوغ. بلس 0.75 في 10 أس ناقص جوج. دونك إلا درنا الحساب هنا دونك شحال تعطينا؟ دونك تي غتعطينا تقريبا 0.08 سكوند. دونك اللي هي 80 ملي سكوند. دونك حنا حسبنا لانستون لي البوان ام غتولي immobile. d'accord. Donc question 6, à quel instant l'onde arrive au point N. donc بمعنى شنو؟ قالك شنو هي اللحظة اللي غتوصل فيها l'onde البوان N. le point N situé à une distance qui est égale à 20 cm à partir de la source. donc voilà. donc باش غنحسبوا هاد l'instant donc tout simplement à appliquer la relation اللي كنعرفوا ديال la vitesse. donc question 6. donc à quel instant l'onde arrive au point N. donc on a quoi? donc on a V égale D sur delta T. donc شنو هي D في هاد لوكا ديالي؟ c'est la distance SN. donc il y a SN sur delta T. donc il y a Tn moins T0. d'accord. donc T0 c'est 0. donc tout simplement c'est Sn sur Tn. donc علاش تنقلب انا؟ تنقلب على Tn. donc Tn شنو غتساوي؟ c'est Sn divisé par la vitesse. d'accord. donc application numérique. donc Tn donc شنو هي Sn؟ donc Sn هي 20 سنتيمتر. donc 20 في 10 أس ناقص جوج. و لا فيتاس دونك لا فيتاس سي ايكال ا 4. دونك هذه هي شحال؟ دونك 20 مقسوم على 4 دونك كتعطيني تي ان ايكال 5 fois 10 à la puissance moins 2 secondes. d'accord. مزيان. donc question 7. donc question 7 شنو قالك؟ calculer ou la représenter graphiquement l'aspect de la corde à l'instant t'. donc بمعنى قالك نديرو المظهر ديال الحبل في اللحظة t' كي ايكال 10 ملي سكوند. بمعنى شنو؟ خصني نعرف اول حاجة في اللحظة 10 ملي سكوند فين وصلت ليا لونت. دونك à l'instant 10 ملي سكوند فين عندي لونت. دونك باش نحسب دونك تو سامبلومون خصني نحسب لا ديستونس.
Donc, question 7. Donc, باش نحسب هاد la distance, donc نرجع l'expression des vitesses. Donc, on avait égal d sur delta t. D'accord? Donc, d c'est la distance parcourue par l'onde. Donc, il y a, donc, نقلبو على d. Donc, d شنو غتكون كتساوي؟ Donc, v fois delta t. D'accord? Donc, d égale v fois, donc, شنو هي t? C'est t prime moins t0. Donc, égale v fois t prime, parce que t0 c'est 0. Donc, إذا t d شنو غتكون؟ Donc, v قلنا هي 4 و t prime هي 10. Donc, 4 fois 10 fois 10 à la puissance moins 3. D'accord? Donc, هادي شحال غتعطيني؟ دونك غتعطيني هي 40 في 10 أس ناقص 3 متر. D'accord? Donc, il a pris ça, pardon, centimètre. Donc, دي شحال غتكون كتساوي بالسنتيمتر؟ دونك هادي خصني نضربها في 10 أس 2. Donc, اللي هي donc t égale 4 cm. D'accord? Donc, d'abord حسبنا la distance. Donc, من بعد خصني نرسم هاد l'aspect ديال la corde. Donc, شنو قلنا في à l'instant t prime. Donc, l'onde قطعات une distance qui égale à 4 cm. Donc, كنجي هنا 4 cm. Donc, هادي هي 4 cm. D'accord? Donc, هادي غتكون هي مقدمة الموجة. Donc, هنا مقدمة الموجة. Donc, شنو هي المسافة ما بين le front d'onde et le début de l'onde؟ هي donc قلنا شحال عندي 3 cm. Donc, جاجي هنا نحسب 3 cm. Donc, هنا 1 2 3. D'accord? وكنرسم l'onde ديالي. D'accord? Donc, l'onde ديالي غتكون على هاد الشكل. D'accord? مزيان. Donc, à l'instant t prime, donc l'onde كانت عندي هنا à une distance qui est égale à 4 cm. D'accord? Donc, غادي نقدر نعاود نرسمها. Donc, c'est source. Donc, 1 2 3 4. Donc, on a 4 cm. 1 2 3 4. Et voilà. Donc, هادي غتكون عندي هي البوان M, وهادي غتكون عندي هي البوان A, وهادي سي البوان B. D'accord? Très bien.